سامنے تساں تکن لگے ہوئے ہو کہ بارشاں نے وچ وی گاڈر جیہڑا نا او نال ہک کری چھوڑیا نے، اور کرین ہن اس کی ٹاپ اپر لئی کے جائی رہی ہے۔ اس پانی کی کدرے وی رستہ نہیں ملی رہیا، کیونکہ اس جگہ پر اس رستہ بنایا سی اور اس کی بند کر چھوڑیا نے کل۔ ہن ادھروں پانی جانا پیا اور اے پانی ہن جمع ہوئی رہیا وے، اے دیکھو۔ اے تساں ساری صورتحال تکی ہے کہ جس لے بارش ہونی ہے تے کتنا زیادہ پانی اس سائیڈ اپروں اچھنا وے ادھر۔ اے ہن پہلی پلی پر پہنچی آئے آں۔ اور تکنے آں کہ جناب اس سائیڈ اپروں کرین تے ویسے ٹاپ اپر کھلتی وی ہے، اور تکنے آں کہ سامان وغیرہ کڈن لگے نے یا کیا صورتحال ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے ساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 4 جون اور دن ہے جمعرات نا۔ اے ماڑا سیکنڈ ولاگ تساں تکی رہے ہو۔ مارننگ نی اپڈیٹ جیہڑی تساں نال شیئر کیتی سی۔ اور اس ویلے جناب جائی رہے آں تساں کی لے کے رٹھوا ہریام برج اپر، جس طرح کہ لاسٹ ولاگ اس میں دسیا سی کہ ٹاپ اپر کرین اور ٹریلا جیہڑا کھلتے آ وے اور بڑا بیم ہے جیہڑا 40 میٹر نا، اسی بیس وچ جیہڑے گاڈر ہے نا، او کڈنے سٹارٹ کرنے سن۔ تے اچھو ہن جلنے آں تے تساں کی دسنے آں کہ کمے نی کیا صورتحال ہے۔ باقی جناب بارش جیہڑی ہے او کنٹینیو ہے، ہلکی پھلکی بارش جیہڑی ہے نا او سٹارٹ ہے اور بہت شدید بارش ہوئی ہے۔ باقی رستے نے کیا ویو ہن، اے وی تساں نال شیئر کرساں۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی جناب، ویلکم آخنا تساں کی اور الحمدللہ بارش جیہڑی ہے نا صبح نے ٹائم سٹارٹ ہوئی سی، جس طرح کہ اساں لاسٹ ولاگ تکیا سی نا، اس ٹائم تو لے کے اے ٹائم ہوئی گیا ہوا ہے اور بہت شدید بارش جیہڑی ہے نا، صحیح طوفانی بارش وی ہوئی ہے اور اس ویلے وی سٹل بارش جیہڑی ہے نا، او لگی ہوئی ہے اور تساں تکن لگے ہوئے ہو اس ویلے نے ویو۔ مارننگ اس دسیا سی کہ شدید ترین طوفان جیہڑا نا او آیا ہوا ہے صبح، اور اس تو بعد طوفانی بارش ہوئی ہے اور پھر مڑی کے تھوڑا جہا وقفہ ملیا اور دوبارہ پھر بارش ہوئی، اور اسے طرح تھوڑے تھوڑے وقفے بعد جیہڑی ہے نا بارش نا سپیل ہوئی رہیا ہوا ہے شدید ترین۔ اور باقی اے رفتار جیہڑی ہے نا بارشاں نی، اے سٹل ہے۔ اور گرمی نا زور جیہڑا نا او تے جناب بالکل ہی ٹوٹی گیا ہوا ہے۔ جس طرح گزشتہ دناں چ تساں کی پتہ ہے نا ٹیمپریچر کتھا تک گیا سی۔ اے ہن میں پہنچی آیا واں پرانی چنگی نا جیہڑا سٹاپ ہے اس جگہ پر۔ رٹھوا ہریام برج پر اج نا جیہڑا کم سی نا، او تے بالکل ہی ڈسٹرب ہوئی گیا۔ جس طرح کہ تساں کی میں لاسٹ ولاگ ہی دسیا سی کہ کرین جیہڑی ہے او ٹاپ پر آئی سی اور بڑا جیہڑا ٹریلا ہے او وی راتی پہنچی آیا سی۔ اور اس تو علاوہ جناب تساں نال میں نیوز شیئر کرنا جلاں، جیہڑا اسفالٹ کٹنے آلی کٹنگ مشین ہے نا، او وی آئی گئی ہے اور اج انہاں اسفالٹ کٹنی سٹارٹ کرنی سی۔ کس وجہ تو؟ ایکسپینشن جوائنٹ لگانے نی وجہ تو۔ بالکل جناب، ایکسپینشن جوائنٹ جس طرح کہ تساں پتہ ہے نا کہ پورے پلا نے اوپر لگسن۔ اے پہنچی آیا نیو سٹی نا جڑا پہلا چوک ہے، اے سامنے گیٹ بھی بنتے آ۔ بادل اجے بھی جانے نا ناں کو نہیں لینے پے۔ اور اے سامنے تساں بلڈنگ تکن لگے ہو، سی بریز۔ اگر تساں کی میرپور نے اندر فائیو سٹار روم چاہیے نا، تے جناب تساں اتھا رابطہ کری سکنے ہو۔ جس طرح جھڑی لگنی ہے نا، اس طرح جھڑی ٹائپ لگی گئی ہے۔ آسمان تکی کے تساں کی اندازہ ہونا ہوسی۔ اور اج جناب 4 تاریخ ہے، بالکل، اور 1 منٹ واسطے بھی جا رہا، بارش صبح نی رکی کونی۔ اگر ویسے اج سچی مچی نی اوپننگ ہونی تے پھر کیا بنے یار؟ پھر تے بہت ساریاں چھتریاں نا انتظام ہی کرنا پینا سی۔ اے پہنچی آیا جناب، اساں اپنے پروجیکٹ نی روڈا پر ٹرن ہون لگے آں۔ اے دا۔ تو آپ پرسوں تکن لگے ہو جناب بورڈ، جس کی گزشتہ دناں چ ریپیئر کیتا سی، اور ایوننگ ولاگ سی نا جڑا ماڑا کل ہے نا، اس نے سوئی دسیا سی کہ اے جڑی سامنے جگہ تکن لگے ہو نا، اس جگہ پر صفائی شروع کیتی سی نے، ٹھیک ہے۔ باقی اے سائیڈ جڑے نے ادھر مارکیٹاں وغیرہ سن، اے تاں ہے ہی صحیح سی۔ اور اس تو اگے جناب جڑا بڑا پتھر سی نا، اس کی اج ہٹانا سی۔ اے جڑا سامنے سا پتھر تکنے پے ہونا، اس کی اج ہر حالت وچ ہٹانا سی۔ اور صبح فرسٹ ٹائم نا اے ٹاسک سی، لیکن پھر جس طرح آندھی شاندھی آئی گئی نا، تے پھر انہیں اے تکن لگے ہو۔ اے لا۔ اس نیاں سائیڈاں پروں جڑا نا مٹی راتی کڈی سی نے، پھر مڑی کے آنے سن کہ کل جڑا نا بڑا لوڈر بھی آنساں اور ایکسکیویٹر بھی۔ تکن لگے پروجیکٹ نی روڈا نا کیا حالت ہوئی بھی ہے۔ اس جگہ پر جتنا بھی بارشاں نا پانی اچھنا نا، او سارا بالکل بلائنڈ ادھر جانا ہوا ہے۔ تکن لگے ہو اس ویلے بھی کتنی سپیڈ نال پانی جائی رہیا ہوا گیا، اس سائیڈ پر بھی اور پارلی سائیڈ پر بھی۔ اس وجہ تو انہاں دوواں سائیڈاں پر نالیاں بنسن، تاکہ اے جتنا اتھوں مین تو پانی اچھنا نا، او سارا اس نے اندر لگا جائے اور اے روڈ جڑی ہے نا، او خراب نہ ہوئے۔ اے جڑا ہول ہے نا، اے بھریا سی نے کل، اے تکن لگے ہو۔ اس جگہ نے اندر مٹی سٹنے سن پے، اس جگہ پر شگاف پیا سی پانی نا۔ اور اے تکو ہن اس جگہ پر اجے بھی پانی نالو نال جان لگے آوے، کنٹینیو نالو نال جائی رہیا، جائی رہیا، جائی رہیا۔ اور اس پانی کی کدرا بھی رستہ نہیں ملی رہیا، کیونکہ اس جگہ پر اس رستہ بنایا سی اور اس کی بند کر چھوڑیا نے کل۔ ہن ادھروں پانی جانا پیا اور اے پانی ہن جمع ہوئی رہیا ہوئے۔ اے دیکھو کتنا بڑا ٹویا بنی گیا۔ تکے ساری صورتحال۔ اور بالآخر اے پانی ادھروں کراس کری کے نا ایس جگہ اپروں بن جانا پیا۔ ٹھیک ہے، باقی اس سائیڈ کی نا بالکل اتھوں تھوڑی جی نالی بنائی ہے نے، لیکن اتھوں پانی نہیں جانا پیا بن۔ اے تساں ساری صورتحال تکی ہے کہ جس لے بارش ہونی ہے تے کتنا زیادہ پانی اس سائیڈ اپروں اچھنا ہے ادھر۔ اے ہن پہلی پلی پر پہنچی آئے ہاں۔ اس ویلے ٹائم اگر تساں کی دساں نا تے اے تکی سکنے ہو، 3 بجی 18 منٹ ہوئی گئے۔ اور پتہ نہیں ہن اج نا ولاگ اے ماڑا فائنل ہونا، یعنی اپنے ٹائم پر لگنا یا لیٹ ہونا ہوئے، کیونکہ میں بہوں انتظار کیتا ہوئے بارشاں نا۔ اور پھر آخر میں کہیا بھی ہن گڈی کڈنی پیسی، تے کیونکہ صبح بھی میں آیا سا نا، تے اس جگہ پر میں سٹے کیتا سی اور بائیک پر سا، اور بالکل سجی کے گھر گیا سا میں۔ سامنے ٹھوہ خریام نا خوبصورت جا نظارہ۔ اے تساں 4 تاریخ نی اپڈیٹ تکن لگے ہوئے ہو، بالکل جناب، اے سامنے افتتاحی تختی۔ اے سی فائنل ویو جناب ٹاپ نا، اور اچھو ہن جلنے آں بیس آلی سائیڈ پر، اور تکنے آں کہ جناب اس سائیڈ پروں کرین تے ویسے ٹاپ اپر کھلتی وی ہے، اور تکنے آں کہ سامان وغیرہ کڈن لگے نے یا کیا صورتحال ہے۔ ٹاپ نی صورتحال سو تکی ہے، اور ہن جائی رہے ہاں بیس آلی سائیڈ پر۔ دیکھو کتنا زیادہ پانی کھلتے ہے اس جگہ پر، یہ دیکھو۔ فائنلی ٹرن ہوئی رہے ہیں جناب بیس آلی سائیڈ پر۔ اتھوں تکیا ہوا کرین جیڑی ہے نا، اس نا رخ اسے سائیڈ پر ہی ہے، اور لگنا یہ ہے کہ ایکٹیو ہے، کیونکہ ہوا وغیرہ ہوئی جانی ہے نا، تو پھر تو نہیں کم کرنے، لیکن لگنا کہ کم کرن لگے سن تے ہوا تیز ہوئی ہے، شاید بند کیتی ہے نے۔ چلو، جو بھی ہوسی، ہن آہستہ آہستہ جلنے آں۔ ہے تے ادھر چکڑے نال تساں پتہ ہی ہے نا کیا حالت ہوئی جانی ہے، بائیک نی وی اور گڈی نی وی۔ اج پرانیاں یاداں تازہ ہوئیاں نے۔ ویسے پہلے پہلے وی جس لے بیس آلی سائیڈ پر کم ہونا سی نا، تے اس لے بارشاں چ پتہ ہے اچھنا ہی اچھنا ہونا سی تھلے، تے بڑے بڑے واقعے ہوئے نے۔ اج اوہ یاداں تازہ ہوئی گئیاں، کیچڑ تکی کے۔ کرین نظر آئی ہوسی تساں کی بالکل ٹاپ اپر۔ اتھی ماڑا دل ہے کھلانے آں گڈی، اگے جلنے آں ہن، تکنے کیا صورتحال ہے۔ فائنلی پہنچی آئے ہیں جناب بالکل اینڈ پر۔ اج تکن لگے پانی جیڑا نا اس نے اندر ٹرن ہوئی گیا ہے۔ کل پانی بالکل اس نے برابر سی نا، اج یہ تکن لگے ٹھیک ہے جیڑے نا صبح پٹی کے اپر کیتے سن اور ہن پھر ڈبی گئے اس نے وچ۔ یہ دیکھو۔ ادھروں جناب سامنے سو ویو تکن لگے ہوئے اور ٹاپ اپر سا تکن لگے ہوئے کہ کرین جیڑی ہے نا وہ ایکٹیو ہے اور اس سائیڈ اپروں گاڈر جیڑا نا کڈن لگے ہوئے نے۔ بیس آلی سائیڈ اپر بندے بھی کھلتے ہوئے نے، اے تکنے پیو۔ بارشاں وچ بھی جناب کم لگے ہوئے نے اور بیس آلی سائیڈ پر بالکل واضح تساں کی نظر آئی رہیا ہے۔ لیبر نے بندے بیس وچ گئے ہوئے نے اور ادھروں جیڑے بڑے گاڈر ہیں نا، انہاں کی کڈن لگے، بالکل ہن تھوڑے ہی رہی گئے نے، تکن لگے ہو۔ اے گاڈر جس لے مکمل ہوئی جاسن نا، تاں پھر میرپور سائیڈ پر جیڑے گاڈر ہیں نا، او وی کڈسن۔ اے تکن لگے ہونا جیڑا میرپور سائیڈ پر، میرپور سائیڈ پر اجے زیادہ ہیں اور اسلام گڑھ سائیڈ پر تھوڑے رہی گئے ہیں۔ اے آلا جیڑا کارنر ہے نا، اے پوری لائن اے وی رہسی، صرف مڈل وچوں انہاں کڈے نے پہلے، اور جیڑا آخری حصہ ہے نا، اس نے گارڈر وی اجے رہنے پے۔ اور اسلام گڑھ سائیڈ اپروں لگنا ایہہ ہے کہ شام تک اگر وقفے وقفے نال انہاں جاری رکھیا نا کم، ہوا تیز نہ ہوئی، کیونکہ ہوا جیڑی ہے نا، او پرابلم کرنی ہے کریناں چ۔ بارشاں نا جناب انہاں کی بالکل کوئی اثر نہیں ہے، تے لگے ہو جس طرح کہ اس تو پہلے وی تساں پتہ کہ بارشاں چ کم کرنے ہونے سن، اور اس ویلے وی بارش جیڑی ہے اساں کی بالکل واضح پتہ چلنا پیا کہ بارش کنٹینیو ہے اور کرین جیڑی ہے نا، او ایکٹیو ہے۔ اور ادھروں جناب بوٹ سروس جیڑی ہے نا، او وی آئی رہی ہے اسلام گڑھ سائیڈ اپروں، کیونکہ ہوا جیڑی ہے نا، او کم ہوئی وی ہے۔ صبح اساں تکیا سی کہ پانی نے اندر کیا صورتحال سی، اور اس ویلے جو ہے نا، پانی تقریباً کوائٹ ہے۔ اس وجہ تو جو ہے نا، ہن بوٹ آئی رہی ہے اس سائیڈ اپروں۔ رٹھوا ہریام برج نی بارش نے دن نی اپڈیٹس نال شیئر کری رہے ہاں کہ ٹاپ اپر کرین جیڑی ہے او ایکٹیو ہے، اور بیس آلی سائیڈ اپروں جیڑا بڑا بیم بنتا سی نا 40 میٹر نا، اس نی بیس وچوں گارڈر جیڑے نے او کڈی کے ٹاپ آلی سائیڈ اپر لئی کے جائی رہے نے، اور بالکل تھوڑے جے گارڈر اس سائیڈ اپر رہی گئے نے۔ اس سائیڈ اپروں برج سٹارٹ ہوئی رہیا ہے، میرپور سائیڈ اپروں، جدھروں اساں بیس آلی سائیڈ اپر ٹرن ہوئے ہاں، اور ادھروں ٹاپ نا ویو اساں تکن لگے ہوئے ہو جناب، کتنا خوبصورت جا۔ بارش کنٹینیو اور رٹھوا ہریام برج نا کم جو ہے نا، او وی کنٹینیو ہے۔ جی جناب، سامنے اساں تکن لگے ہوئے ہو کہ بارشاں نے وچ وی گارڈر جو ہے نا، او نال ہک کری چھوڑیا نے، اور کرین ہن اس کی ٹاپ اپر لئی کے جائی رہی ہے۔ ایہہ ویو دسنے واسطے میں تساں کی اسپیشلی لئی کے آیا وا بارشاں وچ بیس آلی سائیڈ اپر، اور اساں تکن لگے ہو بڑا خوبصورت جا ویو کہ ٹاپ اپر تساں کی مارننگ ولاگ ہی دسیا سی کہ کرین آئی وی ہے اور بڑا ٹریلا جیڑا وی ٹاپ اپر آیا ہوا ہے، اور بیس آلی سائیڈ اپر جیڑے گارڈر ہیں نا، انہاں کی ون بائی ون کری کے تے کڈن لگے ہوئے ہیں۔ لاسٹ ٹائم وی کافی زیادہ گارڈر جیڑے انہاں چائی لے سن، اور اج وی جناب تکن لگے ہوساں کہ اس ویلے دوبارہ تو بارشاں نے وچ وی کم کنٹینیو ہے، اور بیس وچوں گارڈر جیڑا نا لان لگے ہیں، بالکل تھوڑے جے گارڈر جیڑے نے بیس آلی سائیڈ اپر رہی گئے ہیں۔ اور بڑا خوبصورت جا ویو اساں تکن لگے ہوئے، اور رٹھوا ہریام برج نا بارش نے وچ وی جناب کم کنٹینیو ہے ٹاپ آلی سائیڈ اپر۔ جس طرح کہ اساں اس تو پہلے وی تکیا ہوا ہے کہ بارش ہوئی ہے، آندھی ہوئی ہے، طوفان ہویا، لیکن کم نہیں رکیا۔ اور بالکل اسے طرح جناب اج نا یہ بڑا خوبصورت جا ویو۔ ہن ٹاپ اپر لئی گئے گارڈر کی، اور ادھروں جیڑا نا بڑا ٹریلا جا اس نے اندر رکھسن، اور اس طرح ون بائی ون کری کے جتنے گارڈر رہی گئے نا اگلے، او وی سارے ختم ہوئی جاسن۔ اے تکو۔ کیسی لگی تساں کی رٹھوا ہریام برج نی اپڈیٹ؟ ساری کنڈیشن تساں نے سامنے ہے موسم نی، اور اس نے باوجود جناب میں آیا تساں کی اپڈیٹ شیئر کرنے واسطے۔ اور اگے تساں تکیا ہوا ہے کہ واقعی جناب کم کنٹینیو ہے، ٹاپ نی کیا صورت حال ہے، او وی تساں کی دسیا ہوا ہے، باقی روڈ نی کیا کنڈیشن ہے، رستے نے کیا ویو سن، او وی تساں تکے ہن۔ اور بالآخر جناب اتھا تکن لگے ہو کہ کم کنٹینیو ہے، اور بارشاں نے وچ وی جناب گارڈر جیڑے نا، او 40 میٹر نے بیم نے وچوں لان لگے ہوئے ہن۔ کیسی لگی تساں کی اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوا ہریام برج نی؟ امید کرنا کہ تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی۔ ہن میکی اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے۔ اللہ سوہنے نے حوالے۔